پیرے باہو۔ اجازت ہووے تاں سݨاواں چا۔ پیرے باہو پتہ کیا آہدن؟ ایمان سلامت ہر کوئی منگیندا۔ تے عشق سلامت کوئی منگݨ ایمان شرماوے عشق۔ او میرے دل نوں غیرت ہوئی، جس منزل نوں یار عشق پچاوے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ، حیاتی ہووے۔ جس منزل نوں یار عشق پچاوے، تے ایمان نوں خبر نہ کوئی۔ میرا عشق سلامت رکھیں یا حضرت باہو، تے میں دیواں ایمان روئے۔ حیاتی ہووے، حیاتی۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 18 حج کیتی کھڑے شمر، کتنے؟ 18۔ اور خولی بن یزید۔ کون؟ خولی بن یزید، جنہیں پاک حسین دے سر انور کوں کٹا ہے۔ قرآن دا حافظ ہے۔ جنگ صفین دے وچ مولا علی دے پاسوں کھڑا ہویا ہے۔ اور بہت بڑا بہادر اور جنگجو ہے۔ وݙا عہدہ ملا کھڑا سی۔ او خبیث النفس، حرامی النسل انسان۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ تے جݙاں آیا نا شہزادہ رسول، جگر گوشہ بتول۔ ہݨ شمر حج وی کیتی کھڑا ہے، 18 حج وی کیتے، قرآن دا قاری ہے، قرآن دا حافظ ہے، جیڑھا 18 حج کیتی کھڑا ہے، حجر اسود کوں نہ چما ہوسی؟ چمیا ہوسی، کیوں نہ چمیا ہوسی؟ آب زمزم کوں نہ پیتا؟ ادو خولی بن یزید قرآن دا حافظ ہے۔ تے جݙاں پاک حسین آئے خطاب واسطے، اے تے ایویں گھڑت باطن حسین پاݨی منگدے رہ ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں دے در دے نوکر عمر جیہاں ہستیاں زمین تے ٹھوکر مارن تے تیلاں دے چشمے نکلن۔ سبحان اللہ۔ جنہاں دے غلام غار ثور دے وچ اگر پیاس لڳے تے میرے نبی فرماون، صدیق پیاس لڳی ہے؟ جی آقا لڳی ہے۔ حضور فرمائے پتھر ہٹا، چھوٹا جیہا پتھر ہے، پاک صدیق پتھر کوں چائے، پاݨی دا چشمہ نکلا ہے۔ سرکار فرمایا صدیق رڄ کے پی گھنو، آپ پیندے رہ ڳئے، پیندے رہ ڳئے۔ عرض کیتی نے آقا ایہو جیہا لذت والا پاݨی کݙاں نہ پیتا ہاسے۔ میرے رحمت والے نبی فرمائے عشق میݙے نال کیتا ہے، تیکوں پیاس لڳی ہے، نانگ ݙنگ مارن، اوں درد دی شدت دی وجہ توں تیکوں پیاس لاحق تھئی ہے۔ صدیق میݙے عشق دی وجہ توں تیکوں تریہہ لڳی ہے۔ رب نے حوض کوثر دی نہر کوں موڑ کے اڄ غار دے وچ رخ بݨا چھوڑا ہے۔ میں اوں عقیدے دا مالک نہیں۔ میں جماعت اہل حضرت دا ادنیٰ جیہا نوکر تے خادم ہاں، لیکن میں ہتھ ٻدھ کے آکھساں، میں اوں عقیدے دا نہیں۔ صدیق اکبر ہوون، عمر ہووے، عثمان ہووے، تمام صحابہ ہوون، پاک علی دے وی غلام ہن، مصطفیٰ دے وی غلام۔ سبحان اللہ، سبحان اللہ، حیاتی ہووی۔ بے شک۔ چا ونڄے اپݨے عقیدے، اپݨے گھر کوئی گھن ونڄے۔ جے کوئی عزت ملی ہے میرے مصطفیٰ دے گھرانے چوں ملی ہے۔ بے شک۔ عمر فاروق، ایندی عدالت حق ہے، تے اٹھ چریندے ہن، تے اٹھاں دے جٹ ہن، پر جب تک بکے نہ تھے، کوئی پوچھتا نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ جے تک تاں قدماں چ نہ وینا سوہݨے دے، اوں ویلے تاں کوئی پچھدا کائے نہ ہئی عمر کولوں۔ تے جݙاں آیا نا مصطفیٰ دی نگاہ دے تلے، وت قیصر و کسریٰ ناں سݨ کے کمبدے ہن، شیطان ڳلیاں چھوڑ ݙیندا ہے۔ سبحان اللہ۔ تے اگر اے در چھوڑ ݙیوے ہا، ول نہ قیصر و کسریٰ کمبے ہا، نہ شیطان ڳلیاں چھوڑے ہا۔ جنہاں دے غلاماں کوں رب اتنے منصب تے مقام ݙتے ہن، او یزید دے کولوں پاݨی ودے منگدے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں